کرنا کنگ میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا ناں محمد فاضل، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل کشمیر بیوٹی۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ تو اس ٹائم اساں پہنچی آئے ہاں پنڈی رواتا نے مقام پر۔ آصف شنواری، اگر بھائی عتیق کیمرہ ماری دسو، بڑا مشہور آ، ماشاءاللہ انہاں نے شنواری بڑی زبردست بنانے آ۔ اس ٹائم اساں آئے ہاں تو چلنے ہاں اور انہاں کولوں پچھنے ہاں، شنواری تیار کراساں اور اس کے بعد کھاساں، تساں نال دساں۔ یارا کیا کرنے ہو؟ یہ بات یار ماتا پاک کی کوئی۔ یارا ماڑے ہتھ دینے۔ تو سائیڈ پر ہی جا۔ اتھا ایک بڑا مشہور ہوٹل ہے، جو کہ اساں کی خطیب بھائی دسیا سا، آج تو تقریباً تین چار، بلکہ تین چار مہینے دفعہ پہلے۔ تین چار مہینے نہیں، بلکہ اساں لاسٹ مسلسل مشاکا ایک سال ہوئی گیا اتھا اچھنے پے ہاں۔ اور ماشاءاللہ انہاں نی شنواری بہترین ہے اور بڑی مشہور ہے۔ اور اج اساں جساں اتھا شنواری بھی کھاساں، اس تو بعد اتھا نا پلاؤ ہے، ماشاءاللہ زبردست ہے۔ اور گئے سے اساں اسلام آباد کی سائیڈ پر، واپسی پر اساں اتھا پہنچے ہاں۔ اور امید کرساں کہ تساں کی بھی ضرور پسند آسی۔ باقی تساں کچھ بانا چاہنے ہو؟ جی، ماشاءاللہ، اے داؤد بھائی نا ریسٹورنٹ ہے اور بہت زیادہ پیارا انہاں اچھا بھی بنایا اور کھانا بھی بہت زیادہ زبردست ہے، شنواری بہت ہی پیاری دینے۔ روات نے مقام پر ہے، مین برانچ ہے، تساں لازمی تے اچھو ٹرائی کرو، انشاءاللہ ضرور تساں کی پسند آسی اور امید ہے انہاں نا پلاؤ بھی کافی زیادہ پسند ہے اور وہ بھی انشاءاللہ اساں ٹرائی کرساں اور نال اساں شنواری نا آرڈر بھی دینے ہیں انشاءاللہ۔ چلو جی۔ مزیدار ہی لبسی۔ نالے انہاں نے جو سیٹ اپ ہے، وہ بھی نال دسنے نا۔ بالکل، وہ بھی دساں اور نال تساں یہ بھی دسی نا، کافی سارے بندے ہونے جنہاں کی شنواری نا نہیں پتہ ہونا، بالخصوص جڑے انگلینڈ وچ رہنے۔ بالکل۔ اس کی دمے نا گوشت ہی آکھی سکنے آں اپنی زبان وچ، دمے نا گوشت ہے۔ بالکل۔ تے لیلا جس کی آخنے آں، لیلے نا گوشت اتھا تیار کرنے تے اس کی دتا گیا ایک شنواری نا نام۔ بالکل۔ پرانا آصف شنواری، روات مین روڈ جڑی ہے اس نے پر ہے، ٹھیک ہے؟ تے آئی جاؤ۔ داؤد کا ایسی داؤد ٹھیک ہے۔ اچھا جی۔ ماشاءاللہ جی، اے جڑا نا انہاں مچھلی کی مسالے وغیرہ لائے ہوئے، اتھے فرائی کرنے اور زبردست ہے۔ پلاؤ انہاں نے موجود ہے اس سائیڈ پر، بہت بڑا، یہ انہاں اس کی بند کیتا ہوا نے۔ بند کیتا ہوا نے۔ اتھے پلاؤ سی ہے، ٹھیک ہے۔ اس سائیڈ پر ہانڈیاں وغیرہ بنی ہوئی ہیں اور اس سائیڈ پر یہ تازہ دمے نا گوشت تیار کیتا جانا، اے دمے کٹی رکھے ہوئے نے۔ اور ساڈے نال اے ادھر داؤد بھائی ہے ساڈے، بہت ہی اچھے ساڈے دوست ہیں ماشاءاللہ۔ انہاں نا پیار ہے تے اتھے اساں اچھنے آں اور ماشاءاللہ بڑا اچھا تعاون ساڈے نال کرنے اور بہت ہی زبردست طریقے نی شنواری سے بنائی کے کھلانے اور اج ہی امید کرساں کہ زبردست ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ، ہن اساں اتھوں آرڈر کرنے آں، اس کے بعد چلنے آں، بہنے انتظار کرنے آں کتنے ٹائم وچ پکنی ہے۔ ہاں جی بھائی، خطیب باؤ نا پلیٹاں وچ۔ سارے اتھوں ہی کھانے جو مل بانٹ کے کھانے سے زیادہ مزہ آتا ہے۔ صحیح۔ اس وقت کرونا بھی ہو جاتا ہے اب۔ جے ہوئی گیا کرونا پھر؟ نہیں ہوگا، انشاءاللہ نہیں ہوگا۔ انشاءاللہ نہیں ہوگا۔ اللہ پہ یقین رکھیں اور چاول کو کھائیں۔ چلو صحیح ہے، میں ویڈیو بنانا پیا، تساں کھانے جانے ہو۔ ماشاءاللہ، اساں ٹیسٹ کرساں، تساں پہلے دسو نا۔ ہاں، کیسے لے؟ سر، اساں نا کوئی کچھ چوتھی پنجی وار ہے، بہترین۔ بہترین ہے، زبردست، گڈ ہے۔ ہاں بھائی خطیب۔ سر، اس نے پر جڑے اے چیز ایڈ کرنے نا، اے آلی۔ بالکل۔ اے جناب، اس کی مزہ ہے اور زیادہ یہ کرنی ہے۔ یہ والا۔ تو اے بھائی آ کہنے ہیں؟ سر، یہ ایک ہے سابقی، تو دوسری ہے گاجر۔ گاجراں پانے، اس نے اور بھی کافی ساری چیزاں پانے۔ جس طرح میں ہن تساں دسنا نا، اپنے طریقے جس طرح میٹھے چاول بنانے نا، چاس پکانے۔ بالکل۔ بھیناں کی پتہ ہے کہ میٹھے چاول جڑا بننے تو اسے چاس پکائی نا۔ بالکل۔ اسے چاس پکانے نا، وچ چینی شینی تے اے وی چیزاں وچ ایڈ کری کے چاس بنائی نا، پھر او چاس اس نے اپر پانے۔ اے ویسے نارمل ہی چاول ہونے، بس اس نی وجہ سے تھوڑے مزے لے ہو جانے۔ ٹھیک ہے جی۔ اور سلاد بھی آئی گیا۔ ہاں، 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 خوشبو بہت سوہنی سی۔ کیا ہے، مزہ آیا کہ نہیں؟ بالکل جی، مزہ آئی گیا۔ بھائی جی، گل اس نے تساں خالی خوشبو ہے کینو۔ میں آخنا میں نہ خطیب کھاساں۔ مطلب، چیک کرنی چاہیے نا۔ کرو، کرو، چیک کرو۔ ٹیسٹ تو دسنا چاہیے نا کیسا سا۔ ایک کم کرو نا، پلیٹ اتھوں چو نا۔ حساب نا، او میں، او ایک چھوڑو، لمبی سٹوری ہوئی جاسی، پھر اس نی ویڈیو لمبی ہوئی جاسی۔ سٹوری سنائی رو، سنائی رو نا۔ آہا، اس طرح نہیں کھانیاں۔ اپنا اپنا حصہ سنبھالو۔ کیسا ہے؟ زبردست۔ بہت زبردست بھائی۔ اس نے دو طریقے نال بنانے۔ ایک تو یہ اس نے ٹماٹر نہیں ایڈ کرنے۔ ٹھیک ہے، دوا؟ ایک ٹماٹر ایڈ کرنے اور ایک دوسرا سرخ مرچ تیار کرنے۔ تے اساں سرخ مرچ اس نہیں، اساں اس کی بلیک مرچ جڑی عام دیسی یا کالی مرچ جی۔ کالی مرچ۔ یہ انہاں نے تیار کرائی ہے اور زبردست مزے نی ہے۔ بالکل۔ بھی اچھی ہے، پر اساں ٹماٹر نال پسند کرنا۔ یار، اسے پلیٹاں میں چاہنے، اس نے وچ کھاسا نا مزہ آ جائے۔ قہوہ اس ٹائم آئی گیا، تاں ہن قہوہ پیساں۔ بہو نا جی بھائی عتیق، اساں ہی پائی دیو نا، اساں ہی پائی دیو نا جی۔ بھائی خطیب نے تاں گلاس ہے بھائی۔ یہ حالت ہی انہاں نی۔ چل، گلاس نہیں، کپ ہے۔ او جا گلاس ہے، کپ ہے، آدھے۔ او پانی پیا۔ پانی پیا وا۔ ڈیو پی ہے، ڈیو۔ یہ کیا کھانے ہو؟ میں کاجو منگوائے تھا، مائی فیورٹ۔ اے کلیاں کلیاں کھاسو، اساں وی نال کھاساں نا جی۔ سب اس گھر ہی گئے ہن، تو نہ کون سا نہیں مرضی۔ ہاں۔ اے تکیا ہے، اے نہ ہویا۔ وچ ہویا، بھومنا لگے آ۔ توبہ۔